پاڪستان طرفان ڪرتارپور راهداري بابت گانو رليز ڪيو ويو آهي. ساري جڳ تو چاهت ليڪي ياتري اوٿي آئي جٿي مٽي پاڻي هوا وچ پيار دا رنگ وسدا پوتر نگري نانڪ the اي ڌرتي سهڻي مان ورگي. ڪراچي پريس ڪلب ۾ وفاقي انفارميشن کاتي، رفاح مشن ۽ مڪاني فائونڊيشن طرفان ڌار ڌار تقريب ڪوٺائي وئي. پوتر نگري نانڪ the اي ڌرتي سهڻي مان ورگي. پوتر نگري نانڪ the اي ڌرتي سهڻي مان ورگي. تقريب کي خطاب ڪندي پاڪستان سک ڪميونٽيء جي سربراهه سردار رجنيش چيو ته پاڪستان سکن جي دل کٽي ورتي آهي، ان مان هندستان کي سبق سکڻ گهرجي. پاڪستان ۾ بسني والي سک برادري اور گرو نانڪ نام ليوا اور دنيا ڪا سک آج خوشي سي جهوم رها هي. جو اس گورنمينٽ ڪي فيصلي ڪو سراھ رها هي مين سمجهتا هون ڪي هندستان ڪو بي يه سوچنا چاهيي ڪي آئين ديکين ڪي پاڪستان مين تمام مذاهب ڪي لوگون ڪو مڪمل آزادي حاصل هي. ايڌي فائونڊيشن جي سربراهه فيصل ايڌي هندستان حڪومت کي اپيل ڪئي ته اجمير شريف لاء پاڪستانين کي بنا پاسپورٽ وڃڻ جي اجازت ڏني وڃي. اجمير شريف جو هي وو هماري دلون مين ڌڙڪتا هي اور اگر همين اجمير شريف جاني ڪي اجازت اس طريقي سي ملي جس مين همين پاسپورٽ ڪي بي ضرورت نا هو تو يه ايڪ پاڪستان ني جو ڪام ڪيا هي اس ڪا ايڪ جو هي وو جوابي قدم هوگا اور امن ڪي ليي وو ڪام هوگا جس ڪو ڪڀي ڀي تاريخ مين ڀلايا نهي جا سڪي گا. ميئر وسيم اختر چيو ته انسانيت ۽ انسانن جا مسئلا حل ڪرڻ لاء ڪم ڪرڻ فخر واري ڳالهه آهي. هو به مدد ڪرڻ لاء تيار آهن. پرڏيهي مهمان بٽمين چيو ته سوئيڊن جي آبادي کان ته هتي صرف ڪراچيء جي آبادي وڌيڪ آهي. کيس پاڪستاني ٻارن، ڀائرن ۽ ڀينرن جي مدد جو موقعو مليو آهي. مسيحي ڪميونٽي جي جيمز سيم پال چيو ته پاڪستان کي مشڪلاتون آهن، سازشون ٿين پيون، هو گڏجي منهن ڏيندا. سليمان منظور چيو ته قوم جي طاقت ٻار آهن. ان ڪري سڀ گڏجي مستقبل لاء ڪم ڪندا. تقريب جي آخر ۾ ڏيهي ۽ پرڏيهي مهمانن کي اجرڪ ۽ سونيئر پيش ڪيا ويا. بي سيوڪ آندي جاندي محبت the خشبو ڦيلاندي دوريان مڪيان هڻ چاهت the ريت چلي. پوتر نگري نانڪ the اي ڌرتي سهڻي مان ورگي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ عوامي آواز ڊاٽ بي ڪي.